چم ءَ ارسے بدل ہون پٹیت منی، تئی ودارے تہا زند کٹیت منی۔ بیا گوں زلپاں منا بند و پاہو بدے، جان چٹی تئی، جان چٹیت منی۔ دراہ بات ئے شرپداریں چاروکاں، نیاز علی نیاز بلوچی زبان و لبزانک ءِ پڑا شاعر و لبزانکی جہدکاری ءِ جہتا زانگ و پجارگ بی۔ آئی ءَ ماں کسانیں وہد مدتی ءَ بلوچی لبزانک ءِ دنیا ءَ پہ وتا جوانیں جاہ و نامے جوڑ کتگ۔ ہیالانی گرنچ آئی ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ سن 2023 ءَ چہ رژن لبزانکی کاروان ڈنڈار کولواہ ءِ چیردستی ءَ چاپ و شنگ بیتگ۔ ہمے کتاب ءِ تہا بلوچی زبان ءِ رژنا پگریں شاعر منظور مراد نیاز علی نیاز ءِ شئیری ازم ءِ ساچان ءَ تران کنان ءَ گوشی، زندگی ءِ بندیں کوٹی ءِ تہا منی جاڑیں نگاہ کہ کپتاں تہ ہیالانی گرنچے یک کنجے ءَ ایر ات۔ ہمے گرنچ ءِ تہا نیاز علی نیاز ءَ امروز ءِ سرجمیں کسہ بستگ اتاں۔ رنگ و بو، دنز و گبار، گواتانی لہمیں زیمر، درچکانی شاہگانیں مہپر، دیگر ءِ دمان ءَ کونجانی بچکند و موسمانی نازکیں تب، شئیرانی رنگ و داب ءَ چو آدینک ءَ پلگار اتاں۔